4 سالی شما تو دانشگاه بودید 4 تا تابستون تعطیل بوده، 4 3 ماه 12 ماه، یه سالش تابستون بود. 52 تا جمعه داشته هر سال، 52 تا پنجشنبه، 2 تا 52 تا میشه 3 تا 4 تا 4 تا 3 تا 4 تا میشه 4 تا 16 روزم پنجم جمعه داشته. 4 تا اگه نورو بده 4 20 تا 80، 4 تا 20 بین ترم داشتید، 4 20 تا 80 تا 80 تا 360 تا 30 روزم 20 تا بهمن و مبعث و رجعت و شب قدر و عاشورا و تاسوعا بود. من حساب کردم 4 سال دانشجو 1 سالانه بیشتر درس نخونده، یعنی 18 ماه 9 ماه چرت و پرت خونده. یعنی جهت اطلاع مثلا کوه ایمالیات چند متره؟ خب به تو چه؟ مدرک‌های حساب تو مثل کش تنبونه، واجبه ولی ارزش نداره. تنبون بیکش نمیشه که آقا سرمایه شما چیه؟ من 7 تنبون دارم 7 متر کش دارم. قرآن یه آیه داره و ما اوتیتم من العلم الا قلیلا، یعنی همه‌تون با هم یه ذره سواد